جي نياري ٿي سڪينا. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. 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 روئي زار زار، هئي هئي روئي زار زار، الله رڻ ۾ ٿي يتيم وئي آ بابا کان ٿي ڌار. پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. روئي زار زار، هئي هئي روئي زار زار، الله سيني تي سمهار مون کي بابا ڪري پيار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا مولا توهان جي عزاداري قبول فرمائي. سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار. روئي زار زار، هئي هئي روئي زار زار، الله ظلم ڪن ٿا نياڻيء تي سال عمر جنهن جي چار. بابا بابا پئي ڪري سڪينا. مولا توهان جو روئڻ قبول فرمائي. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. روئي زار زار، هئي هئي روئي زار زار، الله واليون ڇني ڳچيء ۾ رسيء جو وڌئون هار. مولا توهان جو روئڻ قبول فرمائي. بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. هئي روئي زار زار، هئي هئي روئي زار زار، الله روڪي ڪير شمر کي نه معصوما کي مار. بابا سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار بار. بابا بابا پئي ڪري سڪينا بار. او تنها پرديس ۾ رهجي وئي وو سجاد جي ڀيڻ پياري. ڪربل ماريو علي اصغر کي وو ۽ شام سڪينا ماري. او رهيو گل چمندو معصوم جا، او بيمار غريب بهاري. مولا توهان جو روئڻ قبول فرمائي. او پامال ڪيو۔ ڪيئن امت آوو آهي خون ڪنن مان، ڪنن مان جاري روئي زار زار، هئي هئي روئي زار زار، الا عاشق راجا بي بيء جو غم ڪر سري ڄمار. بابا پئي ڪري سڪينه بار بار، بابا بابا پئي ڪري سڪينه بار بار. اها هئي سڪينه جيڪا پيء جي سيني تي سمهڻ واري هر ٽيم تي پنهنجي پيء جي لئه روئندي وئي. ظالمن ايترا ظلم ڪيس. جو معصومه جا رخسار زخمي. منهنجي مولا سجاد کي حاڪم شام گهرايو، چي ٿو قيدي پٽ امام جا بابي جو خون معاف ڪر، وطن تي وڃي آ تنهنجي مرضي. مولا فرمائي ٿو وطن تي مان ڪيئن وڃان، منهنجو ڇا بچو آ، ليڪن منهنجي بابي جي وارث منهنجي ڦڦي زينب آ. مولا توهان جو روئڻ قبول فرمائي. مان ان کان پڇا ٿو ڪيان جي هلي ٿي وطن. سيد روئندو روئندو زندان ۾ آيو. مولا فرمائي ٿو پڦي اما ظالم چئي ٿو توهان جون قيدون رها آهن. سائڻ فرمائي ٿي، پٽ منهنجون چند شرطون آهن، پڦي اما حڪم. پٽ منهنجي پهرين شرط اها آ جو هڪ مڪان ڏي جتي مان وير جي مجلس ڪيان. مجلس ڪري شام جي عورتن کي ٻڌايان، باغي نه هو، منهنجو غريب نمازي هو. مولا توهان جو روئڻ قبول فرمائي. ٻي شرط اها هئا، لٽ ڪربلا جي. شهداء جا سر ۽ بشير مهاري ڏي. روئڻ وارو جڏهن بشير جو نالو آيو، سيد روئندو روئندو زمين تي ويهي رهيو، فرمائڻ لڳو، پڦي اما اڃا مان سجاد جيان پيو، او منهنجي جيندي بشير ڇو؟ سائڻ فرمائي ٿي، ٻچڙا! ڪربلا کان شام تائين اهو هڪ بشير آ، او جيڪو چوندو پيو اچي، علي جي نياڻي ڪربلا ۾ ڀاء سان گڏ ڪسجي وڃي ها، او شام ۾ نه اچي ها، او ڪٿي علي جي نياڻي آ، ڪٿي شام جي ڀاء. مولا توهان جي عظمت، مولا توهان جو روح. مولا توهان جو روح قبول. مان بس نوحا ئي پڙهان ٿو، ليڪن جنهن نوحي جي ڪري مان مصاحب پڙهيو آ، سڀ مصائب مان ڇڏي ڏنو آ. مولا سجاد فرمائي ٿو پڦي امان ڪربلا هلون يا مديني؟ سائڻ فرمائي ٿي پٽ ڪربلا هلڻو آ، ليڪن پهريان اتي هل جيڪا معصومه دعائون گهرندي وئي، سجاد ڪڏهن زنجير لهندا، ڪڏهن موٽي هلنداسين. روئڻ وارو منهنجو امام ڀيڻ جي قبر تي آيو. سائڻ سڪينه جي قبر تي سجاد ائين ويو آ جيئن جهڪ جي جاء تي پاڻي ويندو آ. روئي چئي ٿو او منهنجي غريب ڀيڻ اٿي ڏس ته سهي. او جنهن گرم زنجيرن تي پاڻي هاريندي هئين اهي زنجير لهي ويا. مولا سجاد جڏهن اهي ويڻ ڪيا، سائڻ زڪيه هڪ ڪم ڪيو آ، جنهن سان قبر سڪينه تي ماتم مچي ويو. مولا عباس جو سر کڻي سڪينه جي پيرن واري پاسي کان آئي آ. چوڻ لڳي، سڪينه! او منهنجي سائڻ، چاچو معافي وٺڻ آيو اٿئي. سائڻ فرمائي ٿي، چاچي، چاچي کي موڪل هجي ها، او ته منهنجون ڦڦيون دربار نه اچن ها. قبر سڪينه تي.